دروت گلیں راج، ہر کجا شاد و گل بات ئے۔ انچو کہ شما گندگ ئے مرچی ما یک سفرے ءَ در اتکگیں دیم پہ دشت شولی ءَ۔ منا سنگت اختر جان مئے ہمراہ ایں، استاد مئے اعجاز۔ انشاءاللہ پدا اودا ما رئیں، ما شمارا وتی ویڈیو پیش داریں۔ دگہ سنگتے طارق مئے دیما نشتہ، ماریں طارق ءَ زیریں پدا انشاءاللہ۔ گلیں چاروکاں، انچوش کہ ما شمارا گوشگ ءَ اتاں، مارا دیما یک سنگتے زیریں، سنگت اش طارق ایں اوشتاتہ، و دگہ سنگتاں ادا امیر جان ایں، و دگہ کریم جان ایں، و ما ہمشیں سفر روان ایں دیما سلامتی، راہ ہمشیں تچکیں۔ باٹی گڑا رائے نا؟ اختر جان، باز بہترین کوہ نا۔ زبردست۔ بلوچستان وتی کوہ، وتی جنگل ءَ گوں باز زیبا ڈولدار ایں، زیبا۔ گلیں چاروکاں، چو شما گندگ ئے دیما یک میتگے ظاہر ایں، درست کچا ایں لوگاں۔ ادا ہچ وڑیں سہولت نیست، شما گندگ ئے بلوچ بدبہتی ایں کہ میتگ استیں، لوگ استیں، اسکولے کسانیں صرف ظاہر ایں، بلے دگہ نہ روڈے استیں شریں، نہ کہ بجلی سسٹم، دگہ سہولتے استیں۔ باز وشیں، وشیں ندارگ اَنت، شما گندگ ئے جنگل سبزیں، کوہ ہم دیما ظاہر ایں۔ ما دیم نیما کریم جان روگا ایں، چو شما گندگ ئے روڈ کچا روڈ ایں، ما چو جمپا سران ایں۔ روڈ ہم چو شما گندگ ئے تو پرشت پروش شکار ایں۔ اچھا سنگت، اے جاگہ ءِ نام چی ایں، میتگ ءِ؟ سائجی جا۔ اچھا، سائجی ہاں۔ اے دیما سائجی کوہ ظاہر ایں؟ او۔ اچھا، اے کوہ مزنیں کوہ ایں، ہاں؟ او۔ اچھا، بلے، بلے۔ اچھا، شما گندگ ئے دیما سائجی میتگ ظاہر ایں۔ انچو من کیمرہ شمارا پیش داریت۔ یا اے بازار کجا ایں؟ شولی انگا دیما ایں۔ اچھا، انگا دیما ما باز بریں گڑا؟ او۔ تقریباً گھنٹہ ءِ راہ بی؟ گھنٹہ ءِ راہ بی، او۔ ہاں، صحیح، صحیح۔ منت وار واجہ تئی۔ گندگ ئے یک کورے، ادا ہما کورا گوزگا ایں۔ ہاں، کہ کور مدام آپا چہ پر ایں۔ گلیں چاروکاں، انچو شما گندگ ئے ما اشیں اتکگیں سائجی ءِ کوہ ءِ چیرا۔ مئے بلاہیں دیریگیں خواہشے بیتگ کہ ما بیایں سائجی کوہ ءَ سیل بکنیں، مرچی شما کوہ ءِ چیرا ایں، شما گندگ ئے بلاہیں دراجیں کوہ، گوشاں کہ اے کوہ ءِ آخری ادا کہ افغانستان ءَ چی سر رو۔ انچو طارق نا؟ ہاں، انچو۔ انچو میں اشکتگ چی کوہ ءِ۔ طارق جان، گوشاں کہ کوہ توکا مطلب گرانڈ یا کہ پاچن کوہ چشیں چیز مان ہستیں او پکا ایں گپ؟ چشیں پکا، چشیں درک ہے۔ اچھا، درک ہے، ہاں۔ ہاں، بلاہیں کوہ بیت کا چی توکا۔ وہ سر دیر ہے نا۔ اچھا، آپ سسٹم بھی کوہ توکا بھی؟ ہاں، آپ ادھر کے۔ آپ بھی کہ مطلب چشیں کوہ گرانڈ مرانڈ سے چیز کا ہے نا؟ ہاں۔ گلیں چاروکاں، ما ہمشے کوہ توکا پترتگیں، ہمے سائجی کوہ درایانے آستے آستے، باز خطرناکیں راہ شما گندگا ئے۔ کوہ بھی سک باز مزن برزیں کوہ۔ کوہ توکا درایانے۔ اچھا، طارق، اے ڈوری کنڈگ ایں؟ اے ڈورو کنڈگ ایں۔ اچھا، ڈورو کنڈگ، ہاں۔ صحیح، کچھ زبردست کنڈگ ایں بھئی۔ دگہ وڑیں کوہ ہمے طارق، سیاہ و اسپیت، ہاں۔ سیاہ شیریں کوہ۔ ہمشی ما سفر جاری و ساری، ما روان ایں آستے آستے دیما، چہ دورو کنڈگ توکا اتکگ سر بیتگیں۔ باز خطرناکیں راہ، راہ نی درو پرشت پروش شکار۔ ہر نیمگا بلوچ وسب وار۔ گلیں چاروکاں، نی ساعتا ما سائجی ءِ مزن کوہ ءِ تہا موجود ایں۔ اے ہمے کوہ ایں، وہدے تو گوادر ءَ روگا بئے، گڑا چپی نیما بزاں کہ گوریچی تو اے کوہ گندئے۔ تو اداں چہ گندئے یعنی سک باز نزیک ایں، بلے تو برو برو نہ رسئے، پرچا کہ سک باز دیر ایں۔ وتی مزنی ءِ وجہ ءَ چہ تو ہمے سما کنئے کہ مطلب اے کوہ نزیک ایں، بلے تو برو برو اے کوہ ءَ تو سر نہ بئے۔ اداں چہ سک باز دیر ایں۔ من اے کوہ تہا اوشتاتگیں، ہمک نیمگ تو بچار، اے کوہ باز ڈولداریں، شوقیں کوہے۔ بوزی ءِ یات ترا کائیں، اے کوہ وہدے تو کائے ترا بوزی ٹاپ یاد کئے۔ اود ءِ کوہ، اد ءِ کوہ یکیں وڑے کوہاں۔ باز خطرناکیں راہے درمیان ءَ برتگ ءَ، شما گندگ ات۔ خوبصورتیں کوہ، باز رنگیلیں کوہ۔ گلیں چاروکاں، چو شما گندگ ءَ سنگت مئے دیما اوشتاتا بیتگاں۔ ما اتکیں سنگتاں گوں ملتگ ءُ ملاقات کتا۔ اے درو دا کوہ سرا اوشتاتگاں۔ اے واسطہ اے کوہ سرا شما نندے تا نیٹ ورک کار کناں۔ سنگت شما درو مئے اوشتاتا، خلیل جان ایں، لیاقت جان ایں، پارٹیاں۔ اچھا، اسد، اے کوہ سرا شما چی واسطہ نشتگے؟ مطلب، مئے انتظار نشتگے نا، نیٹ ورکانی واسطہ؟ ما شما انتظار کتا، نیٹ ورک چارتگا۔ اچھا، نیٹ ورک دا کہاں گڑا؟ ادا کاش ما نمبر کارا تھا۔ اچھا، بلے، بلے۔ اوئے کوہ توکا ما آگا بیتے، جگہ نیٹ ورک نے۔ ہاں۔ گلیں چاروکاں، انچوش کہ ما دشت شولی ءَ سر بیتگیں دیوان ءِ مردمانی کرا، باز مہروانیں مردماں، دشت شولی ءِ مردم باز لائقیں مردماں۔ او شریں وڑی ءَ مارا بیا بہ نند کتے، مئے خدمت کتے، مئے مہمان نوازی کتے، باز مہمان نوازیں مردماں و لائقیں مردماں۔ او ادے مردمانی یک خوبی ایش ایں کہ ادے مردم درا تپاک آں، درا یکیں کاپر چیرا نندنت، ہمدا مطلب یک جاگہ ہمکوپگ و ہم اوشتاں۔ یک باز جوانیں کارے ہمکوپگی یا کہ ہم تپاکی۔ اداں ترا بلوچی کوہنیں دود رسم ترا گندگ کاینت، انچوش کہ سیر بہ بی اشانی یا کہ دگہ، مطلب بلوچی ہما کلچر بہ باں، ہما دگہ رسم رواج بہ باں، اشانی تہا ترا بلوچی ہما دود گندگ کئیت۔ بالکل ہما بلوچانی وڑا، ہما وہدیگیں بلوچانی وڑا اشانی دود رسم است۔ ادے مردمانی گوشگ اش ات کہ ادا مارا سرکار ءَ ہچ وڑیں سہولت و آسراتی نہ داتہ، انچوش کہ روڈ ایں یا کہ لین ایں۔ روڈ شمئے دیما شما دیتگ ءَ ہرچ جاگہ ءَ پرشت و پروش ءِ شکار ءَ و نہ بیگ ءِ برابر ءَ۔ و انچوش کہ لین ہم ادا نیست ءَ، ادا مردمانی وتی مدد ءَ وت، یعنی سولر سسٹم ہر جاگہ ءَ ہر کس وتی لوگ ءَ لگائینتگ ءَ۔ و ناں کہ آپ ءِ شریں وڑیں سسٹمے است ءَ، آپ ءِ یک کسانیں ٹانکی است ءَ، پورئیں بازار ءَ یک کسانیں گونڈیں ٹانکی یے ءَ۔ و ادا سرکار ءِ دگہ ہچ وڑیں آسراتی نیست ات، صرف یک پرائمری اسکولے است ءَ، اودا ہم یک ماسٹرے داشتگ ات کہ گونڈو وانینگ ءَ۔ گلیں چاروکاں، انچوش کہ دشت شوری ءِ سفر ءَ پد ما واتر وتی میتگ ءَ پیداگ اتیں، گڑا طارق ءَ گوشت کہ پیشال ءِ زیارت ہم ہمدا راہ ءِ سرا کپی۔ گڑا من گوشت کہ رئیں پیشال ءِ زیارت ءَ ہم چاریں، پرچا کہ اے زیارت ہم تاریخی چیدگ و نشان ءَ ہمدا موجود انت و است انت۔ و بلوچستان ءِ تہا چوشیں بازیں تاریخی چیدگ و نشان استاں۔ و پیشال ءِ زیارت ءِ بابت ءَ ما اسحاق رحیم ءِ ہار جتیں ہنکین ءِ کتاب ءِ تہا آئی ءِ سفرنامہ ونتگ ات، گڑا منی دلی خواہش بیتگ کہ ما بیاہاں پیشال ءِ زیارت۔ اشی بارہ ءَ ترا سرپدی مرپدی ءَ؟ اے بزرگ نام کئے بیتگ گڑا ادا؟ اچھا۔ مطلب چنچو سال بی اشی ءَ تقریباً؟ ہاں۔ 100، 200 سال۔ اچھا، ہاں۔ ہاں۔ شما دا کہ مطلب سر چست کتا زیارت است۔ ادا چو مردم کایاں، قول مول کناں ادا۔ گیشتر کجا علاقہ ءِ مردم کایاں؟ ہر جاگہ تو وہ کائے۔ ہاں، پس مس بھی کشاں تو خیرات کناں۔ اچھا، بلے، بلے۔ تو وت کجا مردم ئے؟ سائجی ہے نا؟ اچھا، بلے، بلے۔ تو منجار نہ ئے دے؟ اچھا۔ ڈگارا بیتے؟ اچھا، منجار نہ ئے، ہاں؟ تو ڈگارا بیتے کاچ تا؟ اچھا۔ مطلب، اے چی ہیں؟ طارق تو اشاں گوشت کنے کہ اے چی ہیں؟ شلوار ہیں۔ اے شلوار ہیں، گودیاں انچیں نا۔ ہرچے کاولے کتا۔ اچھا، ادا مطلب گونڈوانی سرانی میداں نا ساتگ انت پدا۔ گرنچ بستگ یا۔ اے بلے درا۔ اچھا، اے بزرگ نام الحاج محمد حسن۔ عمر 70 سال۔ 317 ہجری وفات، 317 ہجری وفات بیتا۔ اسحاق رحیم وتی کتاب ہارجتیں ہنکین ءِ تہا اے زیارت ءِ بابت ءَ نبشتہ کن، گوشی کہ اے وتساچیں مرگے تاریخے نبشتہ ایں۔ او گوشاں کہ پیسرا اے زیارت ءَ ہچ وڑیں نام نہ بیتگ، اشی ءَ میاں ءِ زیارت گوشتگ ئے۔ نی اللہ عالم۔ ادا آپ ءِ سہولت ہم موجود ایں۔ آپ ءِ آسراتی ہم ہستیں، ادا مسافریں مردم چیزے کئے ٹانکی آپ ءَ چہ پراں۔ پینے کا صاف پانی، ورگ ءِ آپ۔ طارق، سنگت پارٹی، اعجاز، اختر، دیم شودگاں، دست شودگاں تو فریش کنگا۔ ویران ہے ہو، نمازی نہیں نا۔ ادا مسافر کدی کہ کسی چیزے کہ نماز وانی بلے۔ تو لوڑتا نا۔ دیریگیں وقت۔